شدی بمرد و آ بزیست۔ فرمانی یک شخصے سجہیں شپا وتی نادراہ ءِ سرا گریوگا، افسوس تو بیچارگ، تو نی پاد نیائے، تو ای بیماریا چہ پاد نیائے، تو من زاناں منا یلو دے، تو من زاناں منا یل دے، بیمار بیچارگ ءِ حالت خراب ءَ، سجہیں شپ گریت۔ روچ کہ بی خدایا بیمار دراہ کو، ہمے دراہیں کہ گریوگا اے مرت۔ اللہ تبارک و تعالی کار زانگ نہ باں۔ بیمار دراہ بیاں، دراہیں مرنت، سر لیٹاں راہ رواجی کپنت مرنت۔ تو اول تو یہ معلوم نہیں کہ تو پیر بے مرے کہ ورنے۔ اور برو اگر ترا خدا عمر دنتی اور عمر تیگا خدا دراج بکن، ترا مزنیں عمرے بداں، لیکن عبادت مزہ جوانی توکیں، پیری توکا نہیں۔ پیر کہ بے اگر یک مسیتی ءَ روے نماز وانگا، نی ترا کل، نی ترا کلگ نیلی، تی بلغم انت، لمپ انت، کوں کوں انت ترارا، نی کجا لبز بجنا، کجا تو بکنا؟ ہم مسیت خادم ہم ترا گوشی کہ برو، برو بیا مسیتا تو، تو ادا کائے سجی دیوال تو شر کتگا بازی توک جنگا۔ اور امام اگر کموکی دراجیں قرآتے وانی نی تو اوشتات نہ کنے، نی تو چو نہ زانے من کمزوراں، نی تو نرنڈ پرنڈے۔ اے ملا ہاں وتی گٹے وشیانی وانا، وانا نہ زانا پشتا ما اوشتاتی۔ ہاں۔ آ بیچارگ سنت سرا قرآن وانانی روگے نی کوکاری نرنڈی۔ پرچہ آ وہدی کہ تو اوشتات کتگا، آ وہدی کہ تو نماز امام پشتا اوشتگے ترا طاقت استا، تو نماز امام پشتا نہ اوشتاتے، تو سینما لائنا اوشتاتے، روچ سرا 4 4 کلاک اوشتاتگے، دا ترا ٹکٹ برسی۔ انی 5 منٹ تو امام پشتا اوشتات نہ کنے۔ ہمیں پیما عزیزان محترم، پیر کہ بہ ہم گوشی نی ما گناہ منی سرا بازیں، ما حجا رواں۔ آئی دلا حج و بس انچو یا کنڈے نندگے نام۔ اودا رو گڑا خبر کپی، او ادا منی ہوپی ابری نہیں گوشی۔ ہفت برا بیت اللہ چکر جنگی ایں۔ ہمیں چکرا نی تو دو قدم روے نی ترا دم چڑی، ہسک نی۔ نی تو ساہ پر نہ کنے، نی اوشتاتگے۔ ارے، طواف ہم پورا کن، گوشی، من دم برتو۔ افسوس، جوانی آیگ لوٹی۔ اے طواف بھی لگانڈو۔ ارے، دریگا دگی صفا مروہ ہستے، اودا بو چون کنے، گوشی، اودا تچگ لوٹی، گوشی، من مراں چی۔ ادا چی دا اودا بتچاں، گوشی، ہو۔ چنت برا؟ گوشی، ہفت برا۔ نی ٹیلگی شینستر۔ ہفت برا ادا تچگ لوٹی۔ اپ ادا چی چھٹی نی منائے میدان ءَ رو۔ اودا نی مور مدگ پیما مردم در جمایا۔ پدا عرفات ءَ رو، اودا چی واپس کے گوشی، آ نی چی بکنا؟ گوشی نی شیطان سنگ جان۔ شیطان سنگ جنگی اوپی ابرے۔ تو مخلوق۔ اگر یک مردمے کموکے جہل بی، بزاں درست ہمائی چکر ہیں، گڑا پاد نہ، گڑا آئی لاش برت۔ حجر اسود بوسہ دیگ چنچو ثواب اتکا۔ فرمائنی کسے کہ حجر اسود بوسہ داں، بزاں خدائے راستی دست آئی بوسہ داں۔ نی حجر اسود تو کجا بوسہ دات کنے، تو لگت مال بے۔ آ وہدی کہ ترا زور استا، تو دیوال کنڈ گران کو، گران کو، گران کو، ٹکٹ کھڑکی دپا رستے، سینما ٹکٹ گتا۔ بچار گوشی چونیں طاقتوری ہم چی پیما بچا چرت کے سرگے۔ ہما وہدی نی تو ہما مدت بیتکینتے تو بیت اللہ دیوال گران کتے، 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 وتا حجر اسود رسینتے بوسہ دات۔ ہنی نی کہ تو ہچ کت نہ کنے، نی گریوان ءَ روے، گریوان ءَ کائے۔ ارے در جوانی توبہ کردن شیوہ پیغمبری، در جوانی توبہ کردن شیوہ پیغمبری، وقت پیری گرگ ظالم می‌شود پرہیزگار۔ عزیزان محترم، اللہ تبارک و تعالی مئے گوں شمئے دلانی توکا وتی محبت ءَ پیدا بکاں، وتی عشق ءَ را پیدا بکاں، اور رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ صحیح معنی ءَ اتباع سنت ءِ جذبہ ہر مسلمان ءَ را خدا نصیب بکاں، اور مئے گوستگیں تمامیں غلطیاں خدا معاف بکنت۔ وأنكحوا الأيامى منكم الصالحین من عبادکم و امائکم ان یکونوا فقراء یغنہم اللہ من فضلہ واللہ واسع علیم۔ خداوند ذوالجلال اے آیت توکا مارا حکم دئیگے نکاح ءِ۔ فرمائنیتے، ہرچے کہ شمئے تہا بے نکاحیں جنین ببا یا مردین کہ دنیگا نکاحش نہ کتا، سیرش نہ کتا، فرمائنی کہ اشانا نکاح بدے۔ اشاں بے نکاح یلو مدے، آزاد یلو مدے۔ مردین ببا یا جنین، اشانا نکاح ضرور بدے۔ اگر آ، ان یکونوا فقراء، اگر اے بے مال ءُ فقیراں، پمشکا شما گوشے کہ اشاں ما سیر نہ دیں، اشی وتی لاپ مصیبتے، فرمائنی آئی ذمہ دار تو نہ ئے۔ ان یکونوا فقراء یغنہم اللہ من فضلہ، اگر آ فقیر و مسکیناں، فرمائنی من آئی ءَ را غنی کناں۔ ان یک کسی دو کس بینتی، دوئے رزق دیاں، سئے بینتی، سئے رزق دیاں، ذمہ من زرتا، مولا فرمائے۔ کسی بوشی کہ یکی رزق ذمہ دگری ءَ زرتا، غلط گوشی۔ کہ ترارا نکاح کنگ ءِ طاقت بھی ہستی اور پدا بھی تو نکاح نہ کنے، گڑا تو شیطان ءِ مستریں برات۔ الفاظ بلدا رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ اشی معنی ہمیشے کہ وقتی کہ ترا طاقت ہستی اور تو نکاح نہ کنے، اشی معنی ہمیشے کہ گڑا تو گناہ زندگی بسر کنے۔ زانا تو گناہ زندگی بسر کنگا ئے کہ انسان۔ پمشکا جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم نوجوانانا خطاب کتا، فرمان کتگی، یا معشر الشباب، یا معشر الشباب، من استطاع منکم الباءة فلیتزوج، فإنه أغض للبصر وأحصن للفرج۔ فرمائنیتے کہ اے نوجوانانی جماعت، صحابیانی زمانے ہر نوجوانی حضور خطاب کنے۔ فرمائنی، یا معشر الشباب، اے نوجوانانی جماعت، من استطاع منکم الباءة، ہر مردمیا کہ چہ شما نکاح طاقت ببی، یعنی ہمینچو کہ جنی آدم مہر جہاز دیگ ببی، جنی آدم را یک دو جوڑا گد دیگ ببی، جنی آدم ءِ نندگ ءِ واسطہ یک لوگے ترا بہ بی، آئی ءَ کہ لوگ ءَ کارے، آئی ءَ را چنڈے نان، غریبی دا نان ڈال دیگ ءِ طاقت ترا بہ بی، فرمائنیتے کہ فلیتزوج، گڑا دیر مکن، فوراً نکاح۔ آئی ءَ را باید فوراً نکاح بکن۔ اور اگر اینچکے بھی طاقت ہے، ومن لم یستطع، کسی آرا مہر جوازہ نے، لوگ جاگہی نیستی، اور اینچکے آئی آرا ملازمتی بھی نیستی کہ چنڈے نان آ وتی جنین آرا پہ غریبی ہم وارد بکا، گڑا فرمائنیتے کہ گڑا نکاح مکا، گڑا آئی دومی علاج ہم سوچ دے۔ دومی علاج چی؟ کہ شیطان فریبا چی بہ بچی۔ فرمائنیتے، ومن لم یستطع فعلیہ بالصوم۔ گڑا آئی دومی علاج ہمیشے کہ آ روچگ باز بدار، شدیک بکا وتارا۔ وقتی کہ آ شدیک بیتی تو آئی قوت زور نہ جا آئی سرا اور آ گناہ اور زنا ہا چی بچی۔ عزیزان محترم، چونیں یک مہربانیں رسولے مئے صلی اللہ علیہ وسلم۔ صلی اللہ علیہ وسلم، چوشیں مسئلہ نیستے کہ مارا سرپد نہ کتگے، چوشیں راہے نیستے کہ مارا سوج نہ داتے۔ ما شما گرانی وتی سر وت آرت۔ دین توکا گرانی نی۔ فرمائنی، اعظم النکاح برکتاً، اعظم النکاح برکتاً ایسرہ مؤونتاً۔ فرمائنی، ہما نکاح توکا خدا طرفا چہ برکت گیشتر بیتیں کہ آ نکاح توکا انسان وتی خرچہ را کم بکنتی، فضول خرچی مکنت۔ ہما ضروری خرچہ نہ بکنتی، بس آئی توکا برکتے، رندا تو پریشان ہم نہ بے، نہ وامدار۔ لیکن اے تمامی چیز مصیبت ما وتی سر وت آرت۔ اگر گندے مئے مالداریں مردم، خوشحالیں مردم کہ خدایا آیانی دستارا دراج کتا اور آیانی دست آیانی دپا رسی و خدایا داتگن، خدا گیشترش بدن۔ اگر آ گندے سادگی سرا وتی سیرانا بکننتے تو غریب ہم وتی بانونا خدا نہ۔ آ ہم بیچارہ گوشی، اڑ پلانی ء بیچارہ کا سادگی سرا سیر کو، من و غریبی ہم، گڑا آ بھی سادگی سرا کا۔ بلے وقتی کہ آ سادگی کت نکا، نی غریب کہ ہستی، نی آئی آرا نی چطور کہ ما ارے چطور ڈولا بکنا۔ نی آ وتارا مد سیلڑ کن، وام کن، پار کن، ہنچو کن وتارا کہ 10 سال ابو۔ ارے تی دومی چک مزنی بوتی، ابرے منا ہما اولی چکا نہ کتا کتا، دومی چکی منے عادل انچو چڑھتا دی۔ و غریب ء گورا خدا ء فضل چک سک باز۔ ہر یک لوگی ء برو بچار، اللہ ء فضل خدا اولاد سک باز۔ پنچ پنچ شش شش چک ہر کسا را خدا ء داتا۔ اللہ ہر کسا را گیشتر اولاد بدا۔ لیکن ہما یکیں چکے سیرا کہ تو نہ پتا بے بات تو۔ اگر تو شریعت مطابق عمل بکنے، یک چکے نہ 12 چکی ببا، ترا رہے تکلیف نہ بیت۔ ما بوجا وتی سر وت گران۔ ہزارانی رسم مرچی کراچی شہر توکا تو برو۔ من و دگرانی حالا و سرپد نہ، بلے منی وتی جند میتگ توکا چپ چاگردا ما عجب مٹا رنگ گندگاں۔ شعر جناں، بلے چونیں شعر؟ آ واجگیں گپ کتا کہ بلوچاں زئیروک جتا، شعر جتا، شاعراں حمزہ ء چست کتا، فلانی ء چست کتا، آ نیا، چی سوت انت۔ سوت ہنچیں نقدیں زا گوش میچ کناں۔ زا، صفا زا، ما نشتہ، وار نشتہ، چو نشتگاں، زاہاناں گوش دارگایاں، و مردین ٹاک جناں کنداں مئے مراد۔ آخری کہ وقتی مردم رو ہمے حال۔ بلوچ قوم چوش نیت کہ تو بی۔ عزیزان محترم، مرچی ما رسول دامن یلو داتا، مرچی مئے آپ ہچ جاگہ سرد نہ باں۔ جہلا کپانی رو۔ یک شخصے منی ملاقات آتک، یک میتگے آ چہ، ہنچیں میتگے کہ آ میتگے توکا مشہور بیتا کہ اگر ناچے گڑا ہمودیں، اگر صحبتے گڑا ہمودیں، اگر ڈوہلے گڑا ہمودیں۔ اتکگے یک مسئلہ یہ جستا، مسئلہ جست کو نماز ٹیما، ما نماز اشتے مسیتا، آ بھی اتک نماز، نماز من پدا اتک منی گورا نشت، ایشی دپ کچک دم بدے، یک خبرے کنگی تھی، کم شرمی بھی کا خبر کنگا۔ آخر مجبور بھی منا را گوشتی، مولوی صاحب گستاخی معاف، یک خبرے جست کنا، من جست کن۔ گوشی، اے ڈول مول تواراں، لوڈ موڈ، اے چی ہے؟ من سیر زاناں بھی۔ تو من بھی زاناں سیر۔ بلے مئے میتگ بزاں چو نئے۔ چطور؟ من گوشی، مئے میتگا ہر ودی کہ بانگ ٹیم بی، نماز ٹیم بی، گڑا لوڈ بند بے۔ بانگ بی بی بند بی، نیم کلاک تک دا نماز جماعت در ہلاس بی، نی شروع کنن۔ ادا شپ روچ حدیث، قرآن، وانگ انت، واز انت، نصیحت، ایشاں نہ بانگا بند کو، نہ نمازا بند کو۔ من دی مردا و پورا صحیح گوشتا، نی ایشاں چطور جواب بدیا، چے بوش؟ جواب و نے۔ گوشتے کہ ما وتی منا جاہلیں، دور کپتگیں چہ عالمانی صحبتا چے، اور مئے بلے توکا انچو حیا ہستے کہ ما بانگے احترام کنیں، نماز احترام کنی۔ من گو کاریش صحیح ہے؟ گوشی چی؟ من گو شما وہدگی ڈولی و ناچی بیتگے، شما جتا جتا نی شما سیر کتا۔ شما جتا ناچ، صحبت، ڈول، سرنا شما پیشگا چی زرتا، شما نی سیر کتا، نی شما گوشارے بس یار، بانگا بس کنگ لوٹی، نماز بس کنگ لوٹی۔ ما ہمیشہ مئے میتگا نوکی شروع کتا۔ ما دنیگا سیر نہ کتا، ما بانگ مانگ نہ چاریں بابا۔ ما یبری خوب سیر کنیں، گڑا ما بھی انچو کنیں۔ جی گوشانشتی۔ بہرحال عزیزان محترم، وقتی اے حالت بی بی اور ہمیں مردم وقتی کے زمانے حجا کہ حاجی شتگاں، دگہ نقشہ ہی بیتا، نورانی چہرے گوما اتکگاں۔ مرچی خاص لاتے مردم ہمیں نیت رو کہ حاجیانی کمر پٹے ء برے زگر۔ منی پت ماتاں، من باز صبر کو، من گو من جنین چکیاں ہبر مکناں، بلے من گنداں کہ شما یک معمولی مسئلہ ء حل کنگا حیران کتا وتارا اور قاصد محمد ء را دیر داشتا۔ منی رسول ء قاصد شما دیر داشتا۔ منا سیر کنگی نا، برو قاصد ء را جواب بدے، بگوش محمد رسول اللہ ء را سلام بکاں۔ بگوش کہ اے رشتہ منا منظور۔ پت مات خوش بیتاں، گوشی، سعیدہ تو پجاکاری ہما بدصورتیں؟ گوشی، منا را درو خبرے اماں، منا درو خبرے۔ لیکن شما اے ہبر زانا خوش نہ اتاں کہ باندا قیامت روچا ہر جنینے کہ قبرا چی پاد کئے، وتی مرد دستا گری اور گوشی، اے منی ہما مردے کہ منی پتا منی واسطہ پسند کتا۔ دگری گوشی، اے منی ہما لوگ واجہ ایں کہ منی واسطہ منی براتا پسند کتا۔ دگری گوشی کہ منی ہما لوگ واجہ ایں کہ منی پیرکا پسند کتا، منی فلاں عزیزا منی واسطہ پسند کتا۔ شما اے ہبرا پسند نہ کنے، دوست نہ کنے، پہ منی واسطہ واہگ نہ کنے کہ من قیامت روچا قبرا چی پاد بیایاں، سعید دستا بگراں، من بگوشاں، اے منی ہما لوگ واجہ ایں کہ منی رسول منی واسطہ پسند کتا۔ پت مات خوش بوتن کہ الحمدللہ، ما فکر مند اتیں باریں تو چے جواب دے۔ سعید گوشی، برو سعید ء را سلام بکا اور گوشی کہ رسول اللہ ء را مئے پیغام ء برسینی۔ اے کہ شو کندان کندان ء تہا سعید ء دی کہ پیداگے کندان ء پیداگے۔ آتک گوشی، واجہ نی من اجازت ء من رواں، شما وتی جواب ء وت دیم بدے۔ گوشی، نہ، جواب ء تو وت ببر گوں۔ مرچی تو سعید تو نہ، مرچی تو قاصد رسول ئے۔ گر بر سر و چشم من بنشینی، گر بر سر و چشم من بنشینی، نازت بکشم کہ نازنینی۔ مرچی تو منی تیلگانی سرا اگر پادا ایر بکنے، من اف نہ کناں۔ مرچی من تی ناز برداری ء کناں، بہ اے واسطہ کہ تو رسول ء قاصد۔ محبت ء بچار صحابیانا گوں وتی نبی ء گوما چنچو محبت بیتا۔ یہ روت رسول اللہ صلی اللہ علیہ وسلم ء دربار ء حضور جست کاں، ہاں سعید، حالاں بدے۔ گوشی، واجہ من زرت، ترا سلامش کتا و من زرت۔ گوشی، بیا، بیا، ٹھیک ہے۔ بیا نی زر مرے، بیا تی واسطہ گدے پچے سورے اڈ کنے، جہاز بندوبست کنے نا۔ گوشی، واجہ منی گورا خدایا صورت منا نہ داتا، منا مال ہم نہ داتا۔ ارے گوشی، ترا مال ہم نیستی؟ گوشی، واجہ منا مال بھی نیستی۔ اے و نی مشکلیں کارے، آخر مہرے، جہازے، گدے، پچے، اے و لوٹی۔ گوشی، منی گورا ہچ نی واجہ، ما ہمیشہ۔ حضور ء فرمان کو، او صحابہ، وتی دوست، وتی برات ء واسطہ چندہ بکنے۔ سبحان اللہ۔ چندہ بکنے تاکہ ایشی گد پچانی و جہازانی پیسہ در بیایاں۔ فرمان مصطفی ء سرا درستاں چندہ دا۔ ایشی سعید بزیر پیسیانا برو مدینہ بازارا۔ برو مدینہ بازارا، وتی بانور ء واسطہ گد بگر، پچ بگر، وتی واسطہ گد پچ بگر، ساعت و زیور بگر اور بیار۔ وقتی درستاں تیار کنے، دو سے روچ تک تیارش کا، ما ترا نکاح۔ ایشو بازارا پیسے گونا، ہر گدے چاری گوشی، اے شر نہ۔ دومی روچا پدا شو، سیمی روچا پدا شو کہ من شریں گدی، جند منی شر نہ، بلے چیزاں من شریں بکناں۔ گد و پچاں نہ چاریت و گرگ ءِ واسطہ ساماناں نہ چاریت و سور مہراں چاریت و بس ہپتگی ہمے چکرے جت داں کہ جنگ احد ءِ اعلان، میدان احد ءَ جنگ ءِ اعلان۔ اے بازار ءَ اوشتاتگ ات اعلان کہ مجاہدین اسلام احد ءِ میدان ءَ وتا برسینے کہ رسول اللہ ہمود۔ ایشی ءَ یک گدے پسند کتگ ءُ دلمانگ ءَ، ایشی ءَ را دکاندار ءَ گوشتی کہ اینچو وال منا زر بدے۔ دکاندار ءَ وال من دست ءَ ایشی ءَ، بلے صبر۔ یک ساعتے صبر۔ باز دیر ءَ سوچگ ءَ رند گوشی بس، من گد نہ بیت۔ من سہر بھی نہ بیت۔ اے بازار یلو دات، شو دومی بازار۔ کجا بازار؟ ہمودا کہ سلاہ باب۔ ہمے پیسہانی گوما یک زہمے گپتے، تیر کمانے گپتے، اسپرے گپتے، زرا گپتے، وتا پرے کتاں۔ آ دگہ دیما اوشتات، گوشی بچا من چونیں شریں سالونکے آں۔ اے گوں سلاہانی گوما من چونیں شریں سالونکے آں۔ من تیار کو وتارا برابر، یک نقابے وتی دیما داتے کہ تاکہ منا کس پجا میار۔ اسپے ہم خرید کتی، سوار بی اسپے سرا سیدھا میدان۔ رسول اللہ ایشی دل دیستگا کہ چونیں ایمان و جذبہ اسلام۔ رست اودا میدان جنگا۔ صحابہ وت گوشاں کہ ما حیران، یک نقاب پوشی اتک و پدر دشمنانی صف توکا لگے۔ ما حیران یہ کہ و ہنچو لڑگ ءَ جان ءَ وتی نہ گپتیں، انچیں انچیں جاگہانی توکا رو ما گپتگی نہ بنت۔ تیر پیداگاں، نیزہ پیداگاں، زہم ءِ ٹپ لگگ ءَ انت، پرواہ نہ دارے، گھوڑا زخمی بیتا، جند زخمی بیتا، تاں آں کہ چہ اسپا چہ گناہ۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم وت حیران ایں کہ اے چونیں مردمے، اے کئے مائے و جانے بھی نہ نقاب دیمے۔ وقتے کہ آخیرا جنگ کہ بند بی، لاش درو کپتگ انت۔ لاشانی مچ کنگ و جمع کنگی کاینتی۔ ہمے نقاب پوش گورا رسول اللہ وت کہتے صلی اللہ علیہ وسلم، جندی کم سائما۔ حضور کی نقاب دیر کم سعید تو میں سالونکے وقت۔ اجے اے جوڑا سالونکی من شر نہ لگی، من گپتا گورا تو ہما پیسے ہیں۔ تو سب روچی سالونکی جوڑا ہیں بگر نا، اجے اے جوڑا شر نہ، بچی بچار، سجیں جوڑا منی سہر ترتا گوشی میں گوما۔ اے شرتر نہیں واجہ۔ سازنتے، حضور تو دیما چاری، حضور دیما تاب داں۔ صحابہ گوشاں واجہ تو دیم چیا تاب داں؟ گوشی من دیت کہ بازیں حور جنتی جنینا قیامت ءَ درچ کنت و پیداگاں وتی پشک چست کت ءُ ٹانگ ظاہر بیتا، من شرما چہ دیم کا۔ درچ کن پیداگاں کہ برگ ءِ واسطہ کہ دنیا ءِ جنینا نخرہ کتا ایشی واسطہ اور ما ایشی آیگ ءِ منتظر بیتا۔ عزیزان محترم، ان اللہ لا ینظر الی صورکم ولا الی اقوالکم ولکن ینظر الی قلوبکم و اعمالکم۔ خدا شمئے صورتا نچاریت، شمئے مزنیں مزنیں زنڈیں ہبرانا نچاریت، اللہ شمئے عملانا چاریت، شمئے دل نیتا۔ ان اکرمکم عند اللہ اتقاکم، شمئے توکا درستاں چہ زیادہ خدا ءِ گورا ہمائی عزت مستریں کہ آئی دل توکا خدا ءِ تقوی اور خوف گیشتر۔ بہرحال عزیزان محترم، اے مئے گوں شمئے تاریخ اسلام ءِ یک تاکے ات، من شمئے خدمت ءَ بیان اور یہ قرآن ات کہ من شمئے خدمت ءَ پیش کو اور یہ حدیث ات جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ کہ مروچی مجلس توکا من شمئے خدمت ءَ پیش کتن۔ نی ما شما وتی منزل ءَ ودگ، شمارا چے کنگ؟ سیر و آروس ہم سنت مطابق بیگ۔ افسوس ءِ ہبرے، چکی کہ پیدا بی، مارا حکم رستا کہ اے چک کہ پیدا بیتا، ایشی گوشا بانگ بدے۔ رسول اللہ فرمانے کہ ایشی راستی گوشا بانگ بدے، ایشی چپی گوشا تکبیر و اقامت۔ لیکن ادا چک پیدا بیتے، ما مرچاں بانگ گوشا مرچاں۔ ارے برو مسجد چہ ملا گرے، ارے بانگ دنتے۔ بانگ گوشا ہوا نہیں۔ ارے چی چکی سی مردیں چکی بیتا، جواب بلے شر نہیں۔ برو رے۔ ناچ صحبت مجلساں بکنے اور لاؤڈ اسپیکر لگائینے تو تاکہ دنیا یا معلوم بھی کہ فلانی یا مردیں چکی۔ عزیزان محترم، آ چیز کہ کنگ لوٹی مارا مائی نہ کن۔ پدا ششمی ہفتمی روچا ششگانی، ششگانے روچا چے کنگ لوٹی؟ حضور فرمائنی جنیں چکی طرف خدایا داتا، یک پسے بکش خدایا ناما خیرات بکا، اگر مردیں چکی طرف خدایا داتا، دو پس بکش خدائے نام ءَ خیرات بکن۔ اے صدقہ ایں اے چک ءِ واسطہ، چک ہر قسم بلا و مصیبتاں چہ محفوظ انت۔ عقیقہ گوشن کیا؟ ما نہ کنیں۔ ما نہ کنیں چیز۔ ایشانی کہ کنگ ءِ مارا حکم مائی۔ اور فرمان کتگے کہ وتی چکارا اسلامی نام پر بکن۔ مارا، یعنی ہما نام کہ پیغمبر نام بیتا، صحابیانی نام بیتا، بیویانی نام بیتگا، اے نام مرچی مارا دوست۔ نام فاطمہ بکن، فاطمہ، علی دور کو، زینب بکن، زینب۔ اے پیغمبر جنک نام زینب بیتا، پیغمبر جنک نام فاطمہ بیتا۔ عائشہ بکن، پیغمبر بی بی نام عائشہ بیتا۔ خدیجہ بکن، نا، یہ نا۔ مرچی ما وتی چکانی نام بھی ہنچیں نام اش کنیں کہ فلم ایکٹریسانی نام بباں گڑا برساں۔ شرم ہبرے مسلمان۔ یہ کوہنیں نام ہم چی، یہ نامانی ایر کنگ ءِ وقت نہیں، دگہ دگہ نام لوٹی۔ بہرحال عزیزان محترم، نام ءِ اثر چک ءِ سرا کپی چہ یاد۔ ہر ڈولیں نام ءَ تو چکارا بندے، چک ءِ سرا ہم نام ءِ اثر کپی۔ لہذا نام سوچ سمجھے۔ وہدیگیں زمانے پمشکا وتش نام نہ بستا، شتگاں یک بزرگیں مردمی گورا، نیکیں مردمی گورا، شر صالحیں مردمی گورا شتگاں۔ منا یک مردی چکے خدایا داتا، تو نامے۔ وہدان تو کتگے نہ کتی۔ تو نامے بند۔ اے بزرگی کہ نامی بندی چے خدا برکت۔ مرچی نام، مرچی نام ما پیسرا کسگا بتا ایر کتا۔ تیار بی بس انچو نام ٹوکتا چکا۔ نو وقتی آ چکے کہ پیدا بی گوشا بانگ توار نہ رو، گوشا چنی جان و منی جان گانا ہے اس کو نہیں کہ مزن بیتے، گڑا دیمے بدار۔ گڑا دیمے بدار، گڑا ڈنڈا دیت تی سر بانا کہ اسی کی من چک بدلے نالائق۔ چکے گناہ نہیں تو ہمیں ڈولا تربیت۔ خشت اول چون نہد معمار کج، خشت اول چون نہد معمار کج، تا ثریا می رود دیوار کج۔ اولی ہشتا وقتی کہ لوگ بندگے گا تو اولی ہشتا کہ چوٹ ایر کنے نا، گڑا ای تو چار منزل تک اگر ای دیوال چست کنے، دیوال چوٹ چست بی، پرچا اولی ہشت چوٹ ایر کنے۔ چک ءِ بنیاد وقتی کہ تو غلط ایر کتا، چک ہرچند مزن بیتے روتے کدی صحیح لین سرا نہ۔ آئی بنیاد تو غلط۔ وہدیگی زمانہ میں، ما سمے دیم عرض کو کہ میں وہدیگی زمانہ شر بیتا، میں بزرگانی زمانہ شر بیتا، چکے کہ ہبرا لگتا، گڑا آئی را گوشتی کہ بگو اللہ، آئی را گوشتی کہ بگو لا الہ الا اللہ، آئی را گوشتی کہ بگو بسم اللہ، ہمیں لفظانی گوما آئی ہبر سکتا۔ مرچیگی چکانا زائے گوما ہبر سکارے۔ چکے کہ زا جائے لگی پت مات گلاں کہ من چک ہبر کن۔ عزیزان محترم، چنچو فرق اتکا زمانے توکا، چنچو تبدیلی اتکا زمانے توکا۔ آ زمانہ مئے چکا نہ دیستا، اگر آ زمانہ بدیستیں تو گڑا سمجھتے کہ پت یہ زمانہ بیکاریں زمانہ۔ بہرحال عزیزان محترم، اے چند وتی زخمی دل اتنت، دل ءِ زخم اتاں منی من شمئے دیما ایر کتاں۔ زندگی تبلیغ ءِ توکا گوست، تمام زندگی کہ استیں خدا و رسول ءِ پیغامانی پیش کنگ ءَ گوستا۔ لیکن افسوس ایں کہ منا وتی قوم ءِ توکا تبدیلی آثار گندگ نیاینتیں۔ اور پیسرا رسم کم بیتگانی گیشتر۔ پیسرا ہما چیز کہ نہ بیتگانی بہ نزاناں باریں چے وجہ ہیں۔ اللہ تعالی مئے گو شمئے سرا وت رحم بکنت۔ پمشکا من ابتدایا شمارا اے واسطہ مبارکباد دا کہ اے زمانہ اور اے وقت توکا دین مجلس قائم کنگ اشی واسطہ مزنیں جگر اور ہمتے۔ اے شمئے واقعی ہمت ہے اور شما کہ اتکا ادا نشتہ گوش دارگا ہے، اے بھی شمئے مزنیں ہمت اور دینی محبت ہے کہ شمارا ادا نادینتگی۔ عزیزان محترم، ورنہ مرچی خدا و رسول کلام گوش دارگ واسطہ مردمان واب گیت۔ بہرحال عزیز محترم، انشاءاللہ شما اے دنیا زندگی کہ ختم بی، خدا دربارہ کہ روتاں، شما خود گندتاں کہ شمئے اے سنت زندگ کنگے سرا اللہ شمارا چقدر اجر و ثواب نصیب کنت۔ من دعا کناں کہ اللہ تعالی اے شمئے مجلس ءَ را قبول بکاں۔ من دعا کناں کہ اللہ تعالی شمئے میتگ ءِ سرا وتی رحمتاں نازل بکاں۔ اللہ تبارک و تعالی اے جوڑے ءَ را اور اے رشتے ءَ را اللہ تعالی بابرکت بکنت۔ اور اے نکاح ءِ توکا خداوند ذوالجلال وتی حبیب ءِ سنت ءِ سرا چونکہ شما عمل کتا، حضور اللہ ءِ حبیب ءِ سنت ءِ سرا، اللہ تعالی اشی ءَ را بابرکت و مبارک بکنت اور اشاں چی اللہ تعالی نیکیں اور صالحیں اولاد پیدا بکنت۔ اور اے نکاح ہما دوئیں خاندانانی واسطہ اللہ تعالی اے نکاح ءَ را گویا اتحاد اور اتفاق ءِ ذریعہ بکنت۔ خداوند ذوالجلال تمام مسلمانانا عشق رسول نصیب بکاں، محبت رسول نصیب بکاں، سنتانی زندگ کنگ ءِ خدا ہر مسلمان ءَ را توفیق بدنت۔ اللہ تعالی مئے مات و گہارانا اللہ تبارک و تعالی دین ءِ گیشتر محبت نصیب بکاں، اشانا اللہ تعالی گیشتر کہ ہستیں خوشحال اور آباد بکنت۔ خداوند ذوالجلال ہر قسم زمینی اور آسمانی آفتاں چی اے میتگ ءِ مردمانا محفوظ بداری، ہر قسم بیماریاں چی میتگ ءِ مردمانا محفوظ بداری۔ اللہ تعالی مئے و شمئے سرا وتی نبی ءِ قبر ءِ دوستی ءَ چہ رحم بکنتیں، مئے گناہانا مچاری، وتی دریائے رحمت ءَ را بچاری۔ اللہ تعالی مئے دلانی مالکیں، مئے دلانا دین ءِ محبت طرفا خدا مائل بکنتیں۔ اللہ تعالی مئے زندگی ءِ توکا اسلام ءَ را سر بلند بکن، پیش بداری۔ اللہ تبارک و تعالی مئے اے عاجزانہ درخواست و دعایانا قبول بکنتیں۔ الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين سيدنا ومولانا محمد وآله وصحبه أجمعين. اللهم أرنا الحق حقا وارزقنا اتباعه وأرنا الباطل باطلا وارزقنا اجتنابه.